السلام علیکم سنگت، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل دامان کے رنگ، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے، ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے، کیونکہ سنگت اساں ڳئے ودے ہیں اپݨی زمین تے، تے کریندے پئے سپرے۔ اڄ دا ماحول تہاݙے نال فل انجوائے کرویسوں تہاکوں، تے ٻہوں ہی مزہ آسی۔ اڄ دا ماحول جیڑھا ڄٹاکا ماحول ہے، دیسی دامانی ماحول ہے۔ جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک، فالو تے شیئر ضرور کریسو یار۔ فالو کا کریندے نہیں وے دوستو، فالو ضرور کرے۔ تے ہݨ انشاءاللہ پیش کرینے تہاکوں مزیدار ویڈیو۔ سنگت، اے پیاں نے پاݨی دیاں ڈرمیاں جیڑھیاں کہ تہاکوں ݙسدیاں پیاں ہوسن، تاں انشاءاللہ اے اٹھ ست ڈرمیاں آئیاں پیاں، پاݨی تھوڑا تھیسی تے پاݨی ٻیا بھریسوں۔ ہݨ بسم اللہ کریندے پئے سنگت سپرے تے۔ اے ڈرمی پئی نے پیٹر والا، ایہو اے پمپ ہے جیڑھا کہ پٹرول تے چلدا ہے۔ تاں ہݨ بسم اللہ کریندے پئے، پاݨی دے پیندے پئے، وت دوائی سٹیسوں تے وت انشاءاللہ شروع تھیسوں۔ سنگت، ہر شے کرݨ دے بعد انشاءاللہ بسم اللہ کر چھوڑی تے پہلا پمپ شروع کریندے پئے۔ ماشاءاللہ، بسم اللہ تھی ڳئی سنگت، پہلا پمپ شروع پئے تھیا۔ تے فل دھبکار گھدی پئے انشاءاللہ۔ انشاءاللہ چنڳی ٻہوں یقین۔ تے شروع کرݨ سپرے تے انشاءاللہ۔ پاݨی دی تھوڑی شارٹنگ ہے، تے پاݨی دی منگاوݨا پوسی۔ تے سارا کرݨ سنگت شروع کرݨ انشاءاللہ۔ ماشاءاللہ سنگت، اتنے تک ٹھیک ہے، ہک پمپ نال تقریباً انشاءاللہ پورا آسی۔ ہک پمپ جو ہے تو ختم ہو گیا۔ سنگت، محنت چیک کرو، کیونکہ شرط ہی پہلے محنت دے رکھی ڳئی ہے۔ کوئی کم ہی تساں کریسو تاں پہلے اوندے تے محنت کریسو تاں بعد وچ اوندا صلہ چیسو۔ تاں انشاءاللہ محنت کریندے پئے، اللہ پاک صلہ ہی ݙیسی۔ اے چݨیاں تے کیڑے دا سپرے کریندے پئے تے اے ݙیکھو کیڑا ٹردا ہی ودا سامݨے تساں ݙیکھدے پئے ہوسو۔ اے کیڑا ہی نے اتی وی کوں آہدن تے اے جیڑھی ہے تے چݨیاں تے ہے تے تقریباً ادھ تک کر چھوڑا سے تے ادھا جیڑھا ہے تے او باقی ہے۔ تاں انشاءاللہ شروع پئے ہیں، اللہ خیر کرے، تاں ٻہوں ہی جلد تھی ویسی۔ ماشاءاللہ سنگت، ایندے کول جیڑھا اے سائیڈ ہے، کمپلیٹ تھی ڳیا۔ ایندے جیڑھا ہے تاں او جیڑھا جھنڈیاں ݙیکھیاں ہوئے تاں سامݨے، او جھنڈی والا بندہ پرتے تھیا تے اُتے پہنچ ڳیا۔ تاں ہݨ انشاءاللہ اُتے ہی کمپلیٹ تھی ویندا ہے۔ اے بندہ کمپلیٹ تھی ڳیا تے ایریا کھڑا ہے۔ تے پاݨی دی شارٹنگ تھی ڳئی ہے، پاݨی کجھ پیا تھیا تے کجھ ڳیا ودے بھرݨ۔ تے بہرحال شروع پئے، ٻہوں ہی تھوڑا رہ ڳیا تھیوݨ والا ہے۔ تے سنگت، اے ساݙی نشانی کھڑی ہے، جھنڈی جیڑھی کھڑی ہے، تے ݙوجھی کوئی سامݨے۔ ایں دی سائیڈ تے بندہ ویندا ہے، تے ولا اوکوں جیڑھے اپݨی نشانی ݙیندی ہے کہ اڳے میں ایں سائیڈ تے ڳیا، تے ہݨ میں ایں سائیڈ تے آیا۔ تے اے جھنڈی ایں ڳالھ پوری کھڑی ہے، اے جگاڑ ہی لئی پئی۔ بس سنگت، تھوڑا جیڑھا اے جاہ رہ ڳئی ہے، سارا انہوں والا ہے او کمپلیٹ کر رہے ہیں۔ تے جھنڈی ساݙے نال ودی، ایکوں کݙاہیں نہیں چھوڑنا۔ اے اونویں جیویں آندی پئی ہے، ایکوں اونویں ٹرے نہیں آنے۔ کیونکہ ایندے نال سیدھا معلوم تھیندا ہے کہ ایں سیدھے کو انتے تھی ڳئے تے انتے جیڑھا ہے تاں رہندا پیا۔ اے ساݙے نال ودی نے پکی۔ بس تھوڑا جیڑھا رہ ڳیا، ایہا جاہ رہ ڳئی۔ بس او تاں بالکل کمپلیٹ تھی ویسی۔ تاں سنگت، تقریباً 1 the time تھیندا پئے تے کم جیڑھا اساں سپرے والا تاں فائنلی کمپلیٹ کر گھدا سے۔ تاں ہݨ انشاءاللہ نکلدے پئے گھر دو۔ تاں اوں جاہ تے پہنچ آئے چݨیاں آلی تے اتھوں چیندے پئے ڈرمیاں، ڈرمیاں جیڑھیاں پاݨی آلیاں خالی تھیاں پیاں، او چا کے تے ولا نکلدے پئے ہیں گھر دی طرف۔ تساں ݙیکھدے پئے ہو سو چݨے بالکل سرسبز پئن تھئے۔ سنگت، اے ساݙی جھنڈی کھڑی ہے تھئی، ایکوں پٹیندے پئے، اے شودی بلو تے نہ ݙیوے کھڑی ساکوں، کھڑی نہ رہے۔ تاں سنگت، کم مکا کے ہݨ ویندے پئے گھر دے، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔